کرونا بیماری واسطہ کسانیں نصیحتے کنگاں۔ او اشی ءَ رندا منا نی ہمرگا دے سمجھانے آگئیں کہ ما اے نصیحتا تاں طریقہ ژا شروع کناں۔ بہرحال ٹوک اشیں کہ اے بیماری ژا چائنا ملک آتکا، کافرانی ملک آتکا، ما ہمے ٹوک کتا مسلماناں کہ دا اے کافر رستراں ورگاں، اے حراما ورگاں، گوجاں ورگاں، اے بلی بینگاں ورگاں، اے خنزیراں ورگاں، ماراں ورگاں، اے ہمے مرداریں شیا ورگاں، مردار وجہ ژا اے بیماری پھیلتی آتکا ہمیشانی گرا۔ گڑا کہ بیماری پھیلتا نی تہ مئے مسلمان تے گپتگاں تی۔ ما یک ٹوکے دومی سوچے کہ کناں تہ ما مسلمان ژا ہمے کافراں ژا زیادہ حراما ورگاں، ہمے خنزیرانی گوشتا ورگاں، ہمے کسے نا بینگاں ورگاں، ما ہمیشاں ژا زیادہ حراما ورگاں۔ مئے حرام تاں طریقہ ایں، ما وتی جنکا، ما وتی گہارا شوش کوں، گڑا ہما زراں کہ حق مہر والیاں کہ وروں، ہما لب گروں، ہما زائیفا را ہچی نہ دوں، کل ہما براس بی یا پس بی یا مزائیں کسے نہ بچے بی، ہما ورگ ایں۔ او اشی ءَ رندا جتیم مال ما وروں، ہما مظلوماں کسے نہ بوجلاں کساناں، مئے گڑا ہما واک والی ہر کسے کہ استے پسے یا بچے یا مزائیں کسے نہ براسے، گڑا ہما مڈیا کلا ورگ ایں۔ آ مسلماناں ہچی نہ دیگ ایں۔ ما ربا وروں۔ ربا کنتی، سود دے کنتی، ویاج دے کنتی، ما ہمشیا ورگوں۔ ما نشانی واپارا کنگوں، ہیروناں، چرساں، ہمرگیں کستے نا واپارا کتو ہما زراں ورگوں۔ ما روں دیما ہمے رنڈیانی ہندا نندوں، ناچوانی ہندا نندوں، ہمودا کہ ناچ بیگئیں، ہمودا کہ شراب ورجا بیگئیں، ما ہمودا ازگاریں مڑ بی، کستے نا پیسہ والے پڑ کہ نیزگاری بی the پور زیری رو ہمودا نندی سہی، ہما زراں تڑی ءَ کباڑ گڑا ہما رنڈی ناچا کنگا اے برگانی چکا سٹانا۔ گڑا ہما شراباں گرگاں ہمودا ورگاں۔ ہمرگیں بازیں ہند استاں کہ چکلائیاں بوتکو نشتیاں پیسہ وا گرگاں، ہما کاربارا کتو ہما زراں ورگاں۔ اشیا ژا رندا رشپتا گرگاں اوندے، او دیگاں اوندے۔ ہر کرے رشتا ورگ ایں۔ گڈی ہما ہندیا کہ سروزی بیگئیں، فنکارے بیگئیں، سیریا، کانڈھیا، گڑا ہمودا ہما سروزی آلوکاری یا ہما شاعرا یا ہما فنکارا یا ہما سازیگرا، گڑا ہما ہی چکا نوٹ روگاں انگا گوارانا، نوٹا ورگاں سٹانا۔ اے مئی مندا دے مزائیں مسئلہ اے۔ اشیا ژا رندا ہر کسے کستے ہمے مسئلہ ژا ہمیدا بیتی ایں کہ ما ہمے مسلمان، ہمے کہ ناچواں، ہمے سروزی بی یا ہمے چکلائی بی یا ہمے کستے نہ ہر کسے بی نشہ بھا کنگئیں، شراب سوتے ورگئیں، ربا ورگئیں۔ مسئلہ تو ہمیدا بیتا کہ ہر دو طرفی ژا مسلماناں، دیوخ دے مسلمان، وروخ دے مسلمان، واپاری دے مسلمان، گروخ دے مسلمان۔ نی تہ مئے چو ما مسلمانی کستے نہ، ما نام سرات کا حرام مت ہمے ہم کرے، کبیرہ حرام کہ ہمے حرام رسترانی خنزیرانی گوشت دا دے آں وٹ زیادہ یا کستے نہ حرام منی پڑتی چینیا۔ علمانی ہمے ٹوکا میں ہر بھائی اش کناں کہ اگر میں ٹوک صحیح نہ تے گڑ منا بلاں گوشاں، میں اندازہ ہم کرے کبیرہ گناہ ہمے حرام ہمشہ کہ ما ورگونی۔ آ تنی اول کافر اسلام نہ منتی، ما تو سر مسلمان سڈائیں تو گڑ حرام ورگوں۔ اشی ءَ رندا ہر کسے کہ ذمہ دار بیتہ مرشی اے شہر اندرا یا بہراڑی یا دری ہمرگیں کستے نا اگوانی کتئی غریبانی واسطہ اگوان بیتہ سرکار طرفا یا ہمرگیں دنیا داریں مردے طرفا، گڑا ہما پیسوے یا ہمرگیں آڑتے دانے ہمرگیں سامانے کہ رو ہمودا کاری ہما کلاں بہر کاں وتی جندا ہما ہندا کہ اشی گزر اڑتی ایں، ہما ہندا کہ اشی کستے نا کوئی لالچے، گڑا ہما ہندا رزیری دا، باقیاں وواڑ وتی جندا ہما سنگتے دوستے ہمرگیں خاصیں پڑ کہ محتاج نہ، محتاج نہ، گڑ دے ہما ہی داتی۔ بہرحال ہما غریب، ہما فقرا، ہما رنگا کپتی، ہما غریباں کس ہچی نہ دا۔ اے کل مزائیں کستے ہمے مڈی دے مشا تکا باز ظلم ایں، باز حرام ایں، ہمشی ما سمجھگاں۔ باقی اشی ءَ رندا گڑتو ما ہر کسے کہ پورے چکیں زرے کہ مئے چکا پوری است یکے اے، باز تی اگر کمے نتی، نی مار پیسہ است دے است اے، مئے لوگا پیسہ ایر اندے، نی ما ہمے غریبا کستے ہما پورا برو پجنو نا۔ گڑا ما خیرات کنو، دا منی خیرات کنگا، ادا منی ہمے خیرات دے ناجائز ایں کہ ما مرشی بیاراں سے کشاں یا دو سنگتاں دعوتا دیاں بیاراں، پلے بنا آہیں است نہ زر چکاں پور ہما دینا بن ندیگاں، ہما پورا بن ندیگاں، ہمے دے حرام مڈی بیگئیں۔ گڑا اشی ءَ رندا اگر ہندے کہ مئے گاونڈی بیتا، ڈغارے مئے ڈغارا گوں دنگئی بیتی، پلاٹے مئے پلاٹا گوں دنگئی بیتی، نی گڑا ما وسیا ہماہی بھورے ما ترینو وروں، یا ہماہی ڈغارا کسے نہ کوٹگے وروں، یا ما اگر سک بیتوں تو سو پورا ڈغارا آہی گا برگاؤں، ہماہی کسے نہ قبضہ کنوں بروں زوری وروں، ہمے مئی مندا تہ کل مزائیں۔ گوں حرامتاں کہ خنزیرانی گوشت داشت ہمے مڈی حرام ایں۔ گڑا ما ہچو کستے نہ کافرانی چکا قصور دوں کہ دا کافر ہمکا کنگا، ما مسلمان وتی عملاں گندوں کہ مئے چے عملاں۔ گڑا ما کستے نہ دیمی آتنی اولا کافراں، آہانی تا اللہ پاکا کستے نہ اے دنیا ٹاہیں تا جنت آں جہانا آہانی گڑا کستنا جہنم ہے۔ مئے اے جہانا کستنا زیل ہے، مار سر قید کنگی، و مار کستنا پابندی کنگی، آں جہانا گڑا مئے جنت ہے۔ باقی اللہ پاک ہر کسارا سوچا دا، ادا واپارے بی گئے، شراکتے بی گئے، کسے مالے واپارا کنگئے، کسے سبزی کا کنگئے، کسے سکرا بے، کسے ہر رنگیں کارے کہ استے، ہما کل ہماہی اندرا دھوکا، ہماہی اندرا بے ایمانی، اصل بالکل استی استے۔ امانت خیانت کنگ دے مئے گورا را استے، یکے منا امانت دادا، مئی اے ہلکیں، اے دکان، اے ماڑی، اے کار، اے کل تک استے، اشانی تئی چکا امانتاں، تہ مئی کارا کنگئے، اے منی سوگواں یا دیراں، من گڑا ہما امانت ڈائریکٹ خیانت کناں۔ اصل ما ہمائی لج تک دن خانا، ہمائی زائفہ تک دن خانا، خیانت کنانی اگر ہمائی ہے، مڈی ہے، زرے مئی دستا اتک دے ما ہماہاں برابرانا، خدائی خوف بالکل مئے دل اندرا چی نیستیں۔ اللہ تی رحما کن۔ ہر ہندے ءَ بروئے، گندے چڑا ہمے بے ایمانی، ہمے دھوکا، یکے منا امانتا دادا برو مئی مڈی ءَ گر بیار، ما 400 مڈی ءَ گراں، 600 برزا لکھاں کلاں، اور باقی ٹوکے شے کہ یکے شدا مئی یہ کارا کاں، تے گند چکریں ٹیمے تا کار کتا، کار 2 گھنٹے گے، ما 6 گھنٹہ لیکھاں، کار 10 گھنٹے گے، تے ما 15 گھنٹہ لیکھاں۔ یعنی ما ہمرگا سمجھگاں کہ مزائیں حرام ہمشے کہ ما ورگاؤنی، گڑا غیبتا کنگاؤں، غیبت دے حرام ہم شامل بی گئے، کہ استینا مسلمانانی گوشدا ما ورگاؤں۔ بشر ءَ گوشدا ورگوں، غیبت ہم کرے مزنیں گناہے نا، الا من رحم اللہ سبحانہ و تعالی۔ گڑا ما گوشو دا ما مسلمانوں، ما حیران بیتگاں کہ مئے اسلام ءَ دے بارے کہ شک است۔ اسلام پنچ بنیاد ءَ ٹھیتئی ہے، شہادت ہے، نماز ہے، روشگ ہے، زکات ہے، حج ہے۔ ما اے پنچ بنیاداں بالکل کامیاب نہ ہوتی ہوں۔ سری سری تو مئے نواش کل نے، ما نواش کس چی نہ پڑ گئے پابندی ءَ۔ بالکل نہ کسے پجیرے پڑ گئے، نہ کسے پیشینے پڑ گئے۔ ہچو ماتا بیتتے نواشے پڑ گئے، نہ ہے نواش کس چی نہ پڑ گئے۔ اور روشگ مہینہ اتکا بازیں مخلوق ہمر گئے است کہ منا روشگ داشتہ نیا گئے۔ ما مڑی توفی نوی گئے۔ من ایرگے کارے متی کارا مسوراں گڑا منا روشگ تکلیف دا۔ دراہیں درستیں مڑ، ڈنڈا موٹائیں مڑ، گڑا دے روشگا نہ دارگاں۔ ہمے دی اسلام ءِ رکن نہ استن مسلمانی ءَ ژا۔ زکات ءِ مہینہ پیدا گئے، زکات ءِ روپیہ دے کس کسی نہ دا، دیوخ دے بازیں، پر ایرگے نہ دیوخ دے بازیں اشکل، یعنی زیادہ یا اشکل حاجہ کس دیگا نہ زکات ءَ۔ اور حج کے پیدا گئے، دے ہمرگیں دنیا داریں ماڑ، زرویں ماڑ، مخلوق بازیں کہ ہما ہمکر استعداد است کہ حج کناں، ہما پیڑ حج والی کوشش نہ، ہمیں پیڑ سو دماغا نہ، نہ کہ ما بروں اللہ لوگا یا حج دے کنوں۔ اللہ پاک تی رحما کن، اشی از رندا ظلم دے ما مسلمانانی اندرا مئیگا ظلم دے بازیں، مئے مزائیں حکمراناں چہ گپتو، گڑا وزیراں، گڑا کستنا افسراں، گڑا ہمے مقدماں، وڈیراں، پیریں مرداں، گڑا دے ہمرگا ما تحت ہر کسے کہ وتی لوگ مزنیں، قوم مزنیں، گڑا وتی جند لوگ مزنیں، گڑا وتی ہما بنی کمزوریں مخلوق چکا چڑا سوڑا داتی، ہمانی چکا ظلم کتی ہیں۔ ہمیں کل ناجائز ہمیں کاراں، جوئیں مخلوق تے بازیں، جوئیں حکمران، جوئیں پیریں مرد ایرگا کہ کل مخلوق خراب ہیں، پر اکثرت مئے مسلمانانی اندرا یعنی جوانی یا خرابی زیادہ است۔ اللہ تی رحما کن۔ اور اشیا ژا رندا ما یہ افسوسناکیں ٹوکے کنگا مئے اے مکہ نشتگیں مردانی واسطہ کہ ما اللہ پاکا مکہ نشتی توں، اللہ لوگا نشتی توں، ما حرم پاک بالکل نشتوں، مارے حرم پاک نواشے پڑھت، نہ کستنا طوافے کت، نہ عمرہ کت۔ مئے یا یکے مردیا سواجا۔ مئے اکثریت، من وتی جند سرا شاہدی دیگاں، مئے مقصد ہمیشہ کہ ما بروں پورہتا کنوں، ما بس ہمگو درا گارتوں، ہمیں زر رندے توں، زر بلاں بے، حلال بی the ٹھیک ہیں، حرام بی the ٹھیک ہیں، اگر کہ دروغا بستوارگانی دی ٹھیک ہیں، بلاں زر بے، المہم منا پیسہ بے، پدا ہرگے حلالا حرام مشکلات نے، ما ہمیں حرم پاکن شتوں، ڈینگا ہمرگے رمضان مہینہ گڑ دے کار جک گئے تاں، تل درا کار دے ہر بھائی نیست، نی ما برو ہر ما نواشا پڑھانی تھی، مشغولی واسطہ وجہ آجا۔ مزائیں کستنا دینے بی، یا مہرے بی، یا محبتے بی، ہما کل ژا دلیں۔ ما یس یکے یکے مہرے دیگاں ژا دلا، تا ہما مہر گڑا لذت دیدا۔ اگر نہ ما یکے کستنا محبتے کرگاں گو دلا کرگاں نی گڑا ہما ٹھیک نہ، مئی دلا را مہر دینے، محبت دینے، تو گڑا ہما دلا را نہ، تو ہما ہچو کمزوریں شے نہ۔ یہ دین دے ہمرگا اگر جند دل اندرا انسانگا بی، وتی خدائی خوف دل اندرا ہر وقتا موجود بی، گڑا ہما انسان کامیاب ہے۔ کستنا فی السراء والضراء، یعنی ہر گے وقت کہ بیتا، اشیا کستنا ہما دل اندرا بلا محبت بی، دین ہے، خدائی خوف ہے، خدائی پلوا رجوع کنے، ہما کل گو اللہ حکم ہے۔ باقی ٹوکے شے کہ اللہ ہر مسلمان چکا رحما کاں۔ اور نی باقی مسئلہ ما ہمیں در کٹے نگاں کہ دا نی اے بیماری کہ مئے چکا اتکا، اے بیماری تقریباً نی 40 50 روش اتکو نزی بی گئے۔ اے بی مئے بالکل اے مسلمانانی دلا رکھ ہمکرے کوئی اثر دے پیدا نہ بیتا کہ چکرے واقعہ اتکی ہیں، شہر بند بیتگاں، روڈ بند بیتگاں، کار پار بند بیتگاں، کلا ژا مزائیں کبیریں شے اللہ پاک ءِ حرم پاک بند بیتا، نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بند بیتا۔ باقی مسیت بند بیثگاں، عمرہ بند بیثگیں، حج بند بیثگیں، طواف بند بیثگیں۔ اے چکریں مزائیں کہ استنا، اگر کسے ءَ خدائی خوف بی، کسے دل اندر کہ چیئے تے ایمان بی، تو ہما انسان ءِ دل مرشی لڑزی کہ یا اللہ پاک، اے چے نمبری بیثگ کہ تتی لوغ ما یگا بند کتگاں، تتی دروازہ ما یگا بند کتگاں۔ اکثر کہ مئے گناہانی شومیں اے کل۔ ما کسی گناہ ما نئے، ہمے کسے دانی مئے دل ہما رنگا سنگیں، ما اگر تو کہ زائفہ بی، اگر مردے بی، ما نئے دعائے لوٹگاؤں، نئے استغفارے کنگاؤں، نئے نواشے پڑھگاؤں، نئے اللہ ذکرے کنگاؤں۔ مار سرکارا کرفیو جتو بند کتو، ما تہ ادا کوٹوانی اندرا نشتیوں، مخلوق کل اکثریت، گڑا ما ہمیدا دراہیں روش نشتو، استے مسلمانانی گیوتا کنگاؤں، گڑا اشی اژ رندا اگر تو مسلمانانی عیباں سہرا کنگاؤں، من ترا حال داتا، فلانیا اے عیبیں، گڑا تشتو دیمیا حال داتا، دیمیا دیمیا حال داتا، گڑا ہمے نمونہ چکا مار ہمے کار لذتا دیگائیں۔ گڑا ہما عیب استنی اللہ کہ نیستنی، گڑا دما برونی ہمرگا پھیلائینانا۔ اے اللہ پاک مئے چکا رحما کاں۔ اشی اژ رندا مئے فلم چلگاں دراہیں روشا گپتو دشفا ما ہمے کوٹوانی اندرا نشتو، اولی فلم جی نوخیں فلم اسٹارٹ کنوں۔ او ہم مئے کستنا ٹیم ہمیدا روگاں گزانا، ہمے گیبتا گوں۔ مئے پتالے و کڑکا مانت کیے، مرشی نندوں، دے بانگا فجرا تانی مئے پتانی کڑکا مانت کیے، اے روشانی اندرا، اے اللہ پاک ناراضی، اللہ مئے چکا کستنا ناراض بیتو کہ مارتی لوغ بند کتو، تی مارتی کستنا مسیتاں بند کتے۔ گڑا مار دے ہما خدائی خوف نیاگیں دل اندرا۔ گڑا مئے پتا ٹڑکا مانت کیے، دے گڈی روشا گڑا یعنی 15 گھنٹہ، 16 گھنٹہ یا ہندا نند ہمے پتا کڑکا مانت کیے۔ دا ہمے کرے مزیں مہمیں شے تہ نہ۔ اگر کہ ما مرشی نشتو کشک ما گھا ایراں، چکا ایریں، او بلی دومی ہر رنگی مجالسے استے، کل شیطان مجالسے، ما گو شیطان مجالسا مصروف ہوں۔ ما یک ہفتی دعوتاں کنوں دا پلانی بیا مرشی مئے گورا، آہیں گورا رو، آہیں گورا رو، چڑائیں معصیت، اللہ پاک ناراض کنگا وجہ اژا، اللہ دگا نہ جزگی، ہوا شیطان والی دگا جزگی۔ منا ہمرگا گیر نہ کہ وقت یا کسی ٹیلیفون کتا، اے وقتانی اندرا پیڑ جند قوم اندرا، برات ناغزات کے جند فیملی اندرا، کہ دا بیا نندو مرشی اللہ ذکرا کنو، مرشی کستے نہ جمعہ روشیں بانگی نہ کھڑو بو ہشتا نوانی مسیت نے جماعت نے، نومی نے تما بیا نندو کل مرشی کستے نہ درود شریفہ پڑھو، نبی صلی اللہ علیہ وسلم چکا دعا لوٹو، اللہ اے مصیبتا ہر مسلمان چکا آسا کن۔ ہما ٹوک مئے اندرا بالکل نیست یا وتی چکے یا بھانتی یا ما ہمرگا سنگت یا ہند اجتماع بوں، بیگھیا یا بانگھیا، چار مڑ بوں، شش مڑ بوں، گڑا دے اللہ ذکرا کنو۔ نما کہ اللہ تبارک و تعالی بیماری ہٹانی، اگر ما بانگا فجراں کستے نہ کھڑو بوں، نہ ما پتا سٹکا مانت کی، اگر ما ہمیش 3 بجا پدی پارے گا یا کستے نہ 2:30 بجا کھڑو بوں کہ اللہ گئے نفلے پڑھو، دعا لوٹو کہ اے اللہ پاک اے مصیبت آڑتے شمئے چکا زیر۔ یا اللہ پاک تا قادر ہے کہ مار دی بیماری پیڑی۔ اتبات چاہے نا، لیکن گڑا کستے ہر رنگیں مصیبتے پیدا گئے، ہر رنگیں بلائے پیدا گئے، ہر رنگیں وبائے پیدا گئے۔ اے اللہ تبارک و تعالی کسے کہ دعا لوٹی، دعا انشاءاللہ کو خدائی حکم آ ہما مصیبتا انسان چکا ٹالی یا وٹک۔ باقی ٹوکا مشے کہ آخری ما ہمے یر ٹوکا کنگاں، و اخیراً حاسبوا انفسکم قبل ان تحاسبوا حتی لو بعد الوباء۔ اے بیماری کشتا، اے مصیبت کہ ہٹتا دے گڑا انسان بلاں خراب موی۔ مقصد ہمیشے کہ وتی پیشی فکرا کنے، گوستگیں وقت کہ اور ہرچی مئے عمرا کسے 10 سالیں، کسے گیستیں، کسے پنجاہیں، کسے چلیں، کسے سہ گیستیں۔ ما نندو ہمے حسابا کنو کہ دا اے اولی عمرا من چکر زنا کتا، چکر دزی کتا، چکر خون کتا، او چکر مسلمان حق وارتوں، چکر دزی کتوں، او چے ظلم کتوں۔ جتیمانی چکا یا کستے نہ کمزورینانی چکا، ما ہما کلانی حسابا ور نندو کنوں، گڑا گردوں ما جند دل دے منی کہ حقی دے ما ظلم تکا باز تو گردوں اللہ گا استغفار کنوں کہ اے اللہ پاک، ما ہر چیئے کہ گناہ کتا ما ایشا معاف کن، چکر حرام وارتیں، چکر دروغ بستیں، چکر بے ایمانی کتیں، او ہما کلاں اللہ تبارک و تعالی دو مردم مڑائیں تیں، بلی کستے نہ شیطانی کتیں، دو مسلمان وش بیگا نہشتیں، دو دل توڑتیں، ہمے کل مزائیں مسئلہ تاں، باقی اللہ گا رجوع کنو، گڑا اللہ پاک مئے انشاءاللہ کہ ہما گناہ کتگیں ہرچی کہ استاں، مئے ہماہاں معاف کن، کسے حقے وارتے ہماہی حقا پجنو، جتیمے حقے وارتے ہماہی دوں، کوششا دیگا کنونی، گڑا اللہ تبارک و تعالی مئے چکا رحم کن، پچے کہ گڑا ہما دیری ماتی کہ ہما گیرا رو، گڑا نواں کہ مئے دل جندے رحم بیاری کہ ہل چرما چکر ظلم کتنا باری اے بیماری، اے ڈکھ، اے مصیبت، اے مسیت بند بیتگاں، اللہ مارتی لوغ بند کتنا باری مئی ہمے گناہ وجہ اش بیتگاں۔ او اشی اچ رندا قرآن اندرا اے آیتے استے، اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون۔ اے آیت ما ہما کہ پڑھتا کہ ما ہمے آیتا ما شامل ہاں، ہمے آیتا ما الہ ہمر گئے کہ شا مخلوق تقریر کنے، مخلوق ڈسیں، او کستے جوانیا کنے، وقت خراب ہے، جند کستے نا فیملی خراب ہے، جند بچے براتے خراب ہے، تبر چو تیاں ڈسانا ود خراب ہے، نواز دن پڑھے، اسلام ود نخنے، ہمے آیت منا مطابق بھی گئے، مئے اندرا نہ دین ہے، نہ خدائی خوف ہے، نہ مئے اندرا اسلام ہے۔ او بالکل ما ہچو جاہ جاہ ہچو مخلوق تقریر کنوں، ڈس و نصیحت کنوں، ما جند ہما رنگ ایں، ما وثار شموشتئی اوں۔ ہما آیت واجہ۔ اللہ مئے چکا دی رحمہ کا، شے چکا دی رحمہ کا، ما شار سنگتاں کلاں سلاماں دیغاں۔ اے وقتا ما اجازتا گرغاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔